بسم اللہ الرحمن الرحیم۔ گوں اللہ ءِ پاکیں نام یات ءَ امیت کناں ہر جاگہ ہستے مارا چہ میارجل ءَ گندگے وش و ڈڈ و سلامت باتے، سکی و سوری مگنداتے۔ مرچی ما اتکیں نوبندیان ءَ و لوٹاں کاسباں جست پرس بکناں کہ وضعیت کاروبار نوبندیان ءَ چطوریں۔ گوں ما ہور و ہمراہ ببیتاں۔ ترا پجار بکنت۔ ما نشام میرزائی آں، یک کاسبے چہ نوبندیان۔ ادا وضعیت کاروبار چطور مارا بگوشتا؟ کاروبار شکر اللہ، پیسر کہ مرز پچ بیتا، مئے کاروبار شکر بیتا، گیشتر بیتا۔ انی کہ مرز بستا، مثلاً ما باز تنگ ایں، کاروبار شکر اللہ ءِ، جنس گران ایں، مردم فشار توکا آں، اور شکر اللہ ءِ، ٹک ٹک بیگ ایں، مئے لاپ در آیگ ایں۔ چو یارانا بی یک دو روچ کاروبار بی، دگہ آرنگا سجے مایا ما انچو نشتگیں۔ اے کاروبار نی، چیز گران بیگ، روچ پروچا 1000 تومن، 500 تومن گران بیگ۔ گریبی مردم کجا رو، کرایہ برزیں۔ او پس بازار حالا گندگے گرمی یکے، او پدا کرونا اے، درو چیزیں۔ انی علت بلا وتی لاپی علت بلا درکے دگہ آرنگا چو کاسبی نی۔ شکر الحمدللہ یارانیان ٹیما مشتری ہست، یارانیان معیشت ٹیم مشتری ہست، بلے زابر نے پیسریگیں رنگ نہ نا۔ کار و کاسبی انی سک سستیں و پدا کرایہ ہم دکانانی کمو گیشتر کتگاں و برکے بیل ہم بازیں۔ پیسر کار و کاسبی تا زمانے کہ مرز پچ بیتا، کار و کاسبی شر بیتا، انی مرز ہم زمینی بستا ہم دریائی، کار و کاسبی کلاً وپتا۔ مردم ہم بندے خدا نیایگ، بخاطر مریضی کرونا ہے نا۔ بلے شکر ہے، بلے مثل باز فرق تفاوت اتکا نی، سک باز نصف چوی فرق اتکا توکا کار کاسبی۔ انی پیسرا شما کجا چہ آورتگے مسالو؟ پاکستان ءَ، انی مرز بند ءَ، مسالہ ہم نیست مارا، چو آرگ نہ بیگ، راہ بستگاں، دریا ہم بند ایں، آنیم ہم بند ایں۔ ہمے شکر خدا ءِ، بلے وضعیت نے، باز تفاوت اتکا، فرق اتکا کاسبی کار توکا۔ زمانے کہ پول نے، کار و کاسبی نے، امید بہ زندگی نے، چے بگوشاں دگہ؟ مئے منطقہ توکا الا تنہا کارے کہ مئے جوانان سا پش کپتہ بیتا، یعنی ہمے مرز بیتا۔ زمانے کہ اگا یکے مرزا شتا، مثلاً پولے گپتگی، ہمے پول اتکا وتی لاپے واسطہ خرجی کتا، وتی زندگی واسطہ خرجی کتا، آئی ءَ کہ خرج کتا، میاں کار و کاسبی بیتا۔ انی نہ، انی ہچ پولے نیستیں، اقتصادے نیستیں۔ ما والا زمانے کہ مثلاً پدا اے مریضی اتکگاں، اے مریضیانی پشتا، یعنی کلاً ما انچو ترتگیں، یعنی ما گوشیں دکان دراں ما ببندیں، مئے واسطہ بہتریں۔ دگہ گامے نیستیں کہ مثلاً دکان کرایہ بدے، اے پولے، آ پولے۔ کاروبار ادا سستیں، ہمشی بہ خاطر کرونا درستی کار وپتگ۔ یعنی ہمشی مرزاں بنداں، راہاں بنداں درو۔ یعنی ہرچی ما ہمشی نشتگیں کاروبار توکا سستی ہمشی، ہرچی بی ہمشی۔ اے شما پشک مشکاں کجا چہ کارگتا؟ شما چابہار چہ کارے۔ پیسرا کجا چہ آورتگا؟ پیسرا ہم چابہار چہ، انچیں چیزے پاکستان چہ اتکا، اور پاکستان انی کہ مرز بند، ہچ چیز نیایگ، ما ہمشی پریشان۔ وضعیت بازار ہچ نی کہ مارا کرایہ، ماہ 1 میلیون تومن مئے دکانانی کرایہ، مئے ہمے کرایہ خرچ ہم بازار اشی در نیایگا۔ بازار چہ کرونا وجہ گیشتر بنداں، کمتر پچاں۔ چہ اے وجہ ءَ بازار ہچ کاسبی نیست، مرز بند اَنت درو۔ مئے کار گوں مرز ءَ، مطلب، اش گیشتر تعلق داری۔ مرز بند اَنت، مئے کار کاسبی باز جام ایں۔ ما ہمے وتی خرچہ ہم کشت نہ کنگیں گوں اے بازار ءَ۔ اے رندی کہ یعنی گرانی آیگیں، ملک ءِ چو بی اقتصاد خراب بیگیں و چیز گران بیگیں۔ چرا ما وتی وقت ءَ گوازینگیں، بلے چو بی شوق نہ، کاسبی شوق نہ، چیز روچ پہ روچ ءَ گرانتر روگیں اور مشتری نہ تواناں بزیراں۔ پیسرا بہتر ءَ، یعنی نرخ یکیں حساب ءَ، یعنی کاروبار بہتر ءَ۔ ما ہم زانتگ مثلا کار چی بیگیں و چی بچگیں، بلے یعنی 5 سال ایں، یعنی ما وضع سخت خراب ایں، یعنی فقط ما پریشان ایں۔ مثلا ما نتونیں بریں، یعنی اے چیزا کہ پروش کنیں، ما نتونیں بریں چیز گرگا، جنس گرگا۔ اگر جنس گرگا رہیں تاکہ قیمت دو برابر ایں۔ کاں ادا بائی کنیں، مجبوری مشتری گرانتر بدیں، مشتری ہم نتون بزیریتی۔ خلاصہ یعنی 5 سال روچ پہ روچ بدتر بیگیں۔ اقتصاد دولتی و کشوری و اے چیز انی باز سک ضعیف ایں، چی بگوشاں ترا، کجام گپا بجناں، نزوری سک اتکا بہرحال۔ ہاں۔ شما کرایہ چی دگہ دکانے؟ کرایہ دئیگیں ما 300 دئیگیں، 400 ہمے رنگا بازار نوبندیان، 400 جاہے 500، بلے مئے بازار توکا 300 ایں، 400 ایں، 500 ایں، دکان تا دکان پرک کننت نا۔ لہتے انچو پشتیں، لہتے دیمتریں۔ کرایہ شریں، بلے کار نزوری باز اتکا، گرانی اتکا، اے چیز اتکگاں۔ ہمیش۔ برگ بیل؟ برگ بیل ہم کئیت ایں 200 تو بجن، 200، 180، 210 پرک کنت، مان سر گرماگا گیشتریں و تابستان یا زمستان پرک کنانا، سردی ٹیم، گرمی ٹیم، انچو گیشتر بیاں، کدی کمتریں، کدی گیشتریں۔ ما بازار نوبندیان ءَ وا اتکیں کہ گزارش بگریں وضعیت کاروبار چطوریں۔ ناکو لوٹی یک شعرے پہ شما بینندیان واسطہ بوانیتیں۔ بلے ناکو جان۔ سوار بیتاں تچوکیں تانزیا، گوں گروہبریں شیرازیا، توس منا نیستیں گوں دوئینے قاضیا۔ گورے نسگی چابکاں، پینز و رکاب و لنککاں، داشتاں گوں شومیں پرکاں، نکساں گوں گوری چرکاں، مئے پل پرستیں احمقاں، دہلاں دو دیما گرتگ، اسلام بند برتگ، باطل بو جنگا سرتگ، ما شادہ و سیر کنین، رنج و گمان دیر کنین، اسلام جملے بیل و یار، بیتا پہ دعوایا تیار، پروشت بدتے کفرے کلات، معلوم کتا ملک و دیہات، غیر بزگر و ہان ذات، کسے پش نکپتا چک دمات۔ گمز گیابیں جیمونی، گوادر و باغیں پسنی، کل رمبتاں وار و گنی، سائیکل سوار بہ ہیمنی، کارگاڑی و جیپ جرمنی، شیطان و بیل و کمپنی، ترک داتگ پاک دامنی، دوستیں مارا گلی داب و دنی، ایمان و زران پلی۔ چابار من تیس و پارگا، قربان بئیں پہ بارگا، ریں پیشکانا دارگا، لالیں گلی ء چارگا، باہو گنا دشتیاریا، نفس غلام یاریا، سئے روچ اتکا ساریا، پہ سبزل ء گمخواریا، ہوت و دراجیں کلمتی، بے ہو بنا قوماں گتی، راہ نمن شریعتی، میر جتاں جہ جہ بیگتی، مردم نئے ما شدتی، باریں تمامیں ہمتی، پرک نہ کن نیک و بدی، چیزے کتے پیسہ ودی، پرمائشاں داشتے صدی، زگری من کیچ کلگا، زیبا مڑا و ملگا، ریں پیشکانا جلگا، پہ سبزل ناول لگا، داد دئیگ مئے کارنا، زر مئے گورا بسیارنا، انچو من کورا ہارنا، ہرکا بکن شاد و گلے، سبزل گوشے جاشکی پھلے، سبز و تلاہی کچکلے، بازا کپن کشتا وتی، گڑیالے داتاں قیمتی، بیگاہ اتکاں شہرتی، گبد و کلاتو شے گواش، پش کپتگاں ضعیف و کماش۔ بلے منتواراں چہ شما کہ گوں ما ہور ہمراہ بیتگے۔ شما انچو دی مردماں وتی ہبر درست گوشتاں کہ زمانے کہ نوبندیان بازار شر بیتا، مرز پچ بیتا، و انی کہ مرز بندیں، وضعیت اقتصادی اے پیم۔ منتواراں چہ شمارا کہ گوں ما ہور و ہمراہ بیتگے۔ شمارا پہ اللہ سپر، ہر جگہ ہستے اللہ گنجیں رحمتانی باہوٹ تاں۔